ڪو اهڙو اکر ڳالهايو تڏهن توکي ڇڏي ويا. هاڻ اهي سهيليون هن کي چون پيون سسئي کي ته پکي ويا توکان، پکي تو وٽ آ، تون انهن جي لاء اڃا پئي پکي ڪرين سسئي. پکي هڪڙو آهي تڪڙو، ٻيو آهي رٺو، ٽيو آهي ٿورو. ادا ڍنڍ تي وياسين پر پکي ٿورو هو. هاڻي چونس ٿيون ته هي تڪڙا ويا توکان، هي رٺا به تو وٽ آ، تون انهن جي لاء اڃا به ٿورا ڪرين سسئي ڏانهن ڏوريو ٿي ڏسان. واھ واھ تاڙي ٿي وڃي تاڙي ٿي وڃي واڙي چاچا اسماعيل وري ڳجهارت ٿي وڃي سائين. ڳجهارت چئي ٿي، عورت نه چور جي آئون. تون شهر مروء جو نه ڪر. شهر مروء جو نه ڪر. ۽ شهر تي ته ڳوليان. ها ڀلي. ساراهيان سچو ڌڻي ساراهيان رب ستار. هائو. مٺو محمد مصطفيٰ اي اڙين جو آڌار. ڄاپڻ سان ڄام جي ويا غم غبار. هليو نور نبيء جو چوڏس ٿي چوڌار. وڻ وڻ ويا واس جي هر هنڌ ٿي هٻڪار. برابر. مڪو مدينو مينا ڏاتر مون ڏيکار. آمين. عرب ايران مصر ملتان ترڪي رياض. اجاريو جتي کي جونجهار، هند سنڌ هرات هيرون لڳيون، ڪرم ڪيا ڪلتار، برابر. ڪڇ ڪڪراڙ ڀڄ پورب پڇم، گجرات گڍ گرنار، مڪلي ملير واڳڙ وگهي، سيراڻيون سيکاٽ تيا سورت تي سڪار، واه واه. ونگو ولاسو لال لنواري رتي رپ رحم ڪي بازار، مٺي ڇاڇرو ڍورو نارو ننگر پارڪر ڪرناٽڪ ڪلڪتو، ويا ڏيپلي تا ڏڪار، واه ري واه. ڪڍڻ ٻاڊمي مهند پڻ مياڻي مالوا مدراس، مڏائي ڪابل ۽ قنڌار، برابر. پنو پشاور پنڙا پالهڻپور، لٿئي سن سجاول جي سار. سيکارا سيکاٽ جاتي جوڌپور، لٿئي بٺوري تان بار، جوناڳڙهه ٺٽو ميرٺ مراد آباد، آگرا اڙيسا، ارني پس آسام ۾ آثار، اجين الور ابوالحسن اورنگ آباد الهه آباد، ويو اٽڪا مان اٽڪار. اچل ڪوٽ، الڪو، مباڻ، منهوڙو، ميهڙ، سو يمن ۾ پڻ يار، جائو، جيپر، جيمس، جلال آباد، چتور، فتح پور ٿي فيض پور، فيض دار، لڪي ڍاڪا، لاڙڪاڻو، لاهور، لکنو، پلها، پيرو ساڻ پيار، ڀڳو، ٺوڙهو، بوبڪ، بلڙي آيو، مانجهند جو مڻيار، رڙي، راڻي پور، رتن، رانڌڻ، رامپور، نيرو ڪوٽ، ٿي نواب شاهه تي نهار، ٽنڊو محمد خان، ماتلي، حيدرآباد، هوسڙي، بدين، ڪئين ترائي تار تلهار، الهانو ساند پلي جا ڀٽ شاهه هالا، وسائي ڏيٿڪي ڏاتار، اڏيرو لال جهمپير منگهو پير داٻيجي، ڪيا ڪرم ڪوٽڙي تي ڪوهيار. رڻ پٽائي ڊرگ روڊ فيصل آباد گانگهرا، آئي بهاولپور ۾ بهار، ڀنڀور ٿيپٽ خان ڳڙها ڪهري ڪوٽيا ڪيتي بندر جي بازار، ميرواهه گورچاڻي ملوڪ پور جهڏو گدام جمڙائو جنگ شاهي، ٿي پلي شاهوڪار، سمرڳڙهه سميتي ڏيراڻ ڪنچن، خراسان خدا آباد راول گڍ سوئي سکر منجهه سنسار. تور تاتار ڪاشي دکن نيسر ۾ نينهن نبار دادو جوهي ديرو غازي خان پٽيال چمبڙ جهوڪ ڳڙهي شاهه عقيق ڪئي ٽنڊ ٽنڊي الهيار گهليون گهوٽا ڏيئي ڏاڏا وڌي ڄام شوري جي ڄمار دولهي لال دڙو کوروا کسانو شاهپور سيدپور نوازو تاجپور تاجدار خانوٽ سرحد نوشهرو فيروز کنڊو رنگو ملاڪا تيار اڃا بچي. بچي. هن هٿي خالي حاجن کي تون بخش بخشڻ هار، تون صاحب رب ستار هي اسين آهيون تنهنجي آڌار. واه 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 ابا خالد صاحب توهان کي خبر آهي اسان جي ثقافت ۾ رهيو آهي ته هڪڙو چور جنهن کي ٻه پوليس وارا يا جمعدار ٻڌيندو پر جيڪو نه ماڻهو اغوا پيو ڪري انهي کي ايس پي ويندو ۽ انهي سان گڏ مليٽري ويندي. پوء مليٽري مان به ڪي ڪي اهڙا ڌاڙيلن جيڪو گهيرو ٽوڙيو ٿا وڃن. هيء ڳجهار ته مليٽري کان چڙهي آهي. هيء ڳجهار ته مليٽري هئي. هاڻي ڳجهار ته چئي ٿي، عورت نه چور جي عمر سماري مخاطب جو به ڳالهائي. چئي ٿي، عورت نه چور جي آئون، تون شهر مروء جو نه ڪر. سائين عورت آهي ناٿي. چور جي آهي رهائي، ميروء جو آهي بند، شهر آهي بي گناهه ٺٽي ضلعي ۾ هلي ڏس. بيگناهه موري آهي آهي نه ابا. سجاول گا اوريا جاتي گا جاتي گا اوريا جاتي گا اوريا جاتي گا اوريا. هاڻي عمر کي چوي ٿي ماروي ته عورت نه چور جي آئون تون شهر ميروء جو نه ڪر عمر کي چئي ٿي جڏهن نه نٿي رهايان آئون ته پوء مون کي بي گناهه بند نه ڪر. واه سائين واه. ڳجهارت ٿئي سائين اڃا ڳجهارت ٿئي. ڳجهارت ٿئي ٿي. چئي ٿي ته نرنا مرض ڏي. ڏسان نرنا مرض ۾. نرنا مرض ڏي. ته ڏسان نرنا مرض ۾. مرض آهي. نوٿر ننگرو رسولي ڪڪر ڏمند وائي باد ڦرنگ بادي نرو پر ميل ڪاڙهو ساڙهو. هڪڙو منٽ. ها جي. هيء ڳجهارت جي تون ڀڃي ڇڏيندين ته پوء آئون ٻڌائيندس ڪونه، ڇو ته مرد ڀلي مرد ٻڌن، ڇو ته ڳجهارت هن ۾ جهلو آهي ئي ڪونه. نوٿر نگر رسولي ڪڪر ڏمند وائي باد ڦرنگ بادي نرو پر ميل ڪاڙهو ساڙو سوري پيچ بواسير سمڪيون موڪو ڇن ڇڪي سائي ساوڪ زندوئي زرڪان. سل کنگ کارس کاڄي سيتانگ ڇپاڪو چٽي ڪنڊو ڪنڙو ڪوهڙ لسڻ هاهو اسو سنگ سردي الي جلندر بهت گولو ڪڇو راڻي ٺونٺو ٺونٺو چٻو پٻو اڌرڪ بنو ڪنو ميرو ڪن نزلو ناڪيلي سرو مرو مرگي نڊلي ڀاڳي ڇڏڪ ڇريو ڦريو گنجو پت باهه اوپڙ اوٿڪ گلو ڦٽ ڦلو ڦرڙي ڦيري ڦوڦو ارڙي کنگ کرٽيو موهيڙو ماتا ملي مهلو چالي چٽ ڳنر ڳوڙهو ڳل پٿر ڳڀ ڳلڙو ڪنگي ڪارو آ، ڪال راتي بي ٽڪو رس ريشو رنگ روڙو ڪوئلي پکي گردن ٽوڙ ٻگهو گهر کنڊ نڪرس نمونيا تپ تئو سرو مرو ٻيئڙ ٽيئڙ مدو ماليا کوليا سودا سر سام سوڄ سرنو ساماڙو ميرو ٿڌي کنڀ وا ڪارو پاڻي موت ڪاڻي دورو دم دل دماغ هنڌان هنڌان ٽٽي وئي هنڌان هنڌان ٽٽي. تاڙيون ٿين سائين مير حاجن ٽالپر جي لاء تمام واه واه واه. واه چاندپور واه واه پٽ واه واه واه. اجازت جي ٿي ته نرنا مرض ڏي ته ڏسان نرنا مرض ۾ نرنا آهي مالڪ مرض آهي موقعو ٻيو مرض آهي مالهو جيڪو لڳندو آهي ووڻن کي ٻيو آهي مالهو ۽ نرنا آهي راڻو هاڻي چوي ٿي نرنا مرض ڏي ته ڏسان نرنا مرض ۾، چئي ٿي مالڪ موقعو ڏي ته آئون ڏسان راڻو وري محل ۾. واه سائين واه مير حاجن ٽالپر ۽ اسماعيل شورو صاحب جي لاء ڏاڍا سهڻا سگهڙ آهن انهن جي لاء تاڙيون ٿي وڃن سائين واه سائين واه واه جو رنگ ٻڌايو.